نحنا زبلنا يوتي كونس زي يهزولو يخون نبل انت خوينا بزح زين نحنا نقدا نحنا زبلنا يخوننا ولنا يو أنا زبلكوا تخون نأيت راح سمعني زبلكوا هذا قبر زعينة منفس أو حدنا في الله يبتقارو زمن فسي سنواتنا يكونني بكمات يلني تملأك مسيو كتسانسي إخي أنت ولا بزح قال متأيق كميل يخون زبل حساب كان تقربت أما جرشاقن منفس زيابير نواخي كمسيو حيل الولدون كاسقا خسقا كانوا سخين وسوسيدو سو كخونيو نزيد ما خون كم زخل نزيابير زسانو نقر يلن مسوالا أدي مريم تتملس كم تزبل كايو يخون اللي كم تزبل كايو يخون اللي اليوم نيا أمت زيابير يكونني بكمت يلني النيخو ناي زيابير باريا زيابير النيخو دلوت إيه كم تنسو خازبل كايو يخون اللي النيخو سكبلو باريا زيابير ناي زيابير باريا النيخو كم تزبل كاني يخون اللي آمين زيابير كم تزبلنا يخونلنا كم تزبلنا كخونلنا دما نحنا أنه نحنا ناي زيابير باروتنا ناي زيابير مقلقلتنا زيابير زبلنا خنسمع زيابير زعززنا كنفصم دلواتنا كنول كنكللنا نحنا تستعززنا يون مفصام دلوات ندحر كوينا نحنا ناي زيابير مقلقلت مخانا ناي زيابير تأززت مخانا بوشتنا زقجو خينا نحر قريبنا زيابير زبالو نقر كفصم ندحر زبال أملاك يكونن لذي كوانا انتايد الله حدا ناي زيابير تأززتي مقلقلت مخانا كنرقاقص بقالت يكون بقالت راحت يكونس بوشتاوي بخل منانا دق እግዚአብሔር ኒና ግዲ ስለዚህ እግዚአብሔር ዝበለና ኢና ክንገብር ዘለና ኢልና ክንቆርጽ ክንአምን ክንትግብር እንተኺልና ካው ድማ ንሕና ዝበልና ይወት ይኮነስ እግዚአብሔር ዝበሎ ይኹን ንብል እንተኾይና ብዙሕ ግዜ ንሕና ንቁዳ ንሕና ዝበልና ይኹን ናበልና እዩ ኣነ ዝበልክዋ ትኹን نأي طرح سمعني زبلكوها قبر زعينة منفس أو حدنا في الله يبتقارو زمن فسي سنواتنا بزح مخرح حساب هين قبلن هين سمعن الشاب بزح نقر سكاب زخون أنا زبلكو يخون طرح حاوي زبلو حفتي زبلتو أبي زبلوه أدي زبلوه صبك خوني إلكا زي محساب أهم بزحتنا زرقنا قريب وعدنا زل قلوب له وعدنا زل مسكلكل كم مرحتنا جميرو أنا سمعنا طرح انبر كسامعوا فقاد نياتات سلا زي نبريو زي يبأس نجر زبأس زي يتاخص نجر زتاخص إبن زحالة فترة حتى يكون ناس حزون أنت خان حزون بزح نجر تقرأي كم تقرأي قال لي أم بوشت قال لي أم بدق وينهم نزع عد زي أنا متفأس تجارس نعدم نتقرأي نمتفأس بوشت بدقن كوينهم يقالوا صلوا أنت هاي ولد يجي نسخم زبالكم ويخون زبها النجر يلن نحاوي حساب زبالة حساب خوني خلي وزبل التحسب سوا أو عدنا يسألون انتهي ده أنا زبال كواتهم هلخ
قتر حساب أبزي مصحف قدوس إن رخوص إنس حساب كم أيكونن دنقل مريم كوينو زي فلت تغيرو زي فلت إذا نقرا زلو على ناس قدمي يكون دحريو بزي سبأي سبأي تتولد تسمعهم ترأيهم ما يفلتن مريت خانة نجار أنت تزرع الله بزي زرعي سرناي تزرع خا سرناي عسيدك حافظك يفلتن تسمعي يفلتن تسمع زي فلت نجار قدس جبريل ندنقل مريم زي نقرا زلو سبيت تطرح خوي ناس ود وليدا يتفلطن قدمي دنقل مريم زقال زي قدم مسمعا اب كلتميتن 50 عام زاكل قدم يل زنبر سمعون ارغاوي سمعون دا ممر زتقسوا زنبر مصحف تنويت إساياس نهو دنقل تصنس وتولد ولده انه دنقل كتصنس يا ولا حيال ولد وين كتولد يا زبل صحف رخيب عبينا እግዚአብሔር ነብዩ ይስሙን ማለት እዛ መጽሐፍ ዚያ ዝቃል ዚ ካብ ዕብራይስጥ ናብ ግሪክ ቋንቋ ተርጉም ተባሂሉ ሊቂኻ ፈላጢኻ ተባሂሉ በጥሊሞስ ብዝበሃል ንጉሰ ጽር ተጋቢዙ ኸይዱ ለሓዛ መጽሐፍና ተርጎመ ካብ ሓደ ቋንቋ ናብ ካልእ ቋንቋ ኣብ ምዕራፍ 7 ምስ በጽሐ ድንግል ብድንግልና ጸኒሳ ብድንግልና ተወልድ ያ ዝብል ረኺቡ ዋ ተባሂሉ ይፈልጥን ኢሉ ዓብይ እኮ እዩ ናይ ብሉይ ኪዳን መምህር እዩ ስምዖን አረጋዊ ብዕድመም ሽማግለ ዓብይ ኣቦ እዩ ብትምህርትም ዝተምሃረ እዩ ቃል በቃል ንምትርጓም ግን ነጸጊምሉ ድንግል ብድንግልና ከመይ ላ ትወልድ ከመይ ልኸውን ይኽእል ኢሉ ዋ እሞ ኣነስ ዝገበርኩ ገይረ ምተርጎምክዎ መጽሓፍክዎ ግን እቲ መንግስቲ እቲ ንጉስ በጥሊሞስ ባዕሉ ኣይቕበለንን ተራእዮ ኣይፈልጥን ተሰሚዑ ኣይፈልጥን ከመይ ልኸውን ታይዳ ኣኽብል ሰበይቲ ጸኒሳ ክትወልድ እያ ኢለ ክጽሕፍ ኢሉ እቲ ቃል ድንግል ይዝብል እታ ድንግል ገዲፉ ወለት ወይ ደሞ ሓንቲ ቆንጆ ወይ ሓንቲ ሰበይቲ ጸኒሳ ክትወልድ እያ ኢሉ ኢሳይያስ ተነቢሉ ተጽሒፍዋ እና ጸሓፈ ናይ ብራና ጽሑፍ እና ጸሓፈ ጸኒሑ ንእሽተይ ዕረፍቲ ክወስድ ኢሉ ዘወር ኢሉ እንተተመለሰ ናይ እግዚአብሔር መልአክ መጺኡ ዛ ሰበይቲ ኢሉ ጽሓፋ ወይ ወለት ቆልዓ ኢሉ ጽሓፋ ድንግል ኢሉ ጽሒፍዋ እታ ጽሕፍቲ መልአኩ ፍሒቁ ከምታ ዝነበረታ ድንግል ክትጸንስ እያ ክትወልድ እያ ኢሉ ጽሒፍዋ ዕረፍቲ ወሲዱ መጺኡ መሊሱ ዝጽሓፎ ፈትሹ ናብ ሓድሽ ጽሑፍ ንኽኣቱ መጀመርያ ግልጽ እንተበለ ድንግል ብድንግልና ከመይ ኢላ ክትጸንስ ኢሉ ሰበይቲ ኢልዋ ዝነበረስ ድንግል ተባሂላ ረኺብዋ ዋ ታይ ማለት እዩ እዚኣስ ክትከውን ኣይትኽእልን ዋላ ኣነ እንተኣመንኩ ዋላ ኣነ እንተፈለጥክዎስ እቲ ንጉስ ኣይቕበለንን ኣማነ ይኮነን ዝ ንጉስ ኢለ ሰበይቲ ለይ ጽሒፈያ ከመይ ኢላ ሕዚ ድንግል ኮይና ኢሉ ተገሪሙ ሕዚ እውን ከበኣሰኒ እዩ መሊሰ ዳ ኢሉ እታ ድንግል ትብል ቀለም ፍሑቕ ኣቢሉ ሰበይቲ ኢሉ ጽሒፍላ እንደገና ካብ ሓድሽ ጽሑፍ እናጸሓፈ ጸኒሑ ሕዚ እውን ዕረፍቲ ክወስድ ኢሉ ንእሽተይ ዓሪፉ እንተተመለሰ ናይ እግዚአብሔር መልአክ መጺኡ ሕዚ እውን እታ ሰበይቲ ትብል ፍሒቑ ድንግል ትብል ጽሑፍ ጽሒፉላ ከምዚ እናገበረ ክልተ ግዜ ፍሒቑ ክልተ ግዜ ጽሒፉ ኣብ መበል ሳልሳይ ከመይ ኢሉ ይኸውን መን እዩ ዝፍሕቆ ዘሎ ኣነ ሰበይቲ ኢለ ይጽሕፍ ኣለኹ እቲ መጽሓፍ ግን ድንግል ኢሉ ይርከብ ኣሎ ታይ ነገሩ ሕዚ እውን ከፍሕቆ ኣለኒ እምበር መንግስቲ እዚ ይኣምነን መቸም ብመንግስቲ እዩ ዘመኻኒ ዘሎ እምበር ኣብ ባዕሉ እንዲኒሄ ትሽግር ኣብ ባዕሉ እዩ እዚ ሰብዚ ተርጉምካ ካብ ዕብራይስጥ ናብ ግሪክ ተርጉም እዩ ተባሂሉ እምበር ኣፋልስ ዘየለ ነገር ጸሓፍ ዘየለ ነገር ተርጉም ኣይተባሃለን
ግን ሓደ ግዜ ናይ ባዕልኻ ሽግር بسبب بيلك تقلصه بعلها عند حرزي أمين قالوا بعلها عند حرزي تردي خايو قال له أنت يبلني قالوا كنت يبلني زعينته ناوزي تبليها نحن ما بصال سين دقنا خفحوا أنت بل وتملأك تقليص أنت يلوه أنه إذا تترات أرض الله خنقر أسكاف تريقه هاي تموتني خا زنجرزي زتنويزي زرأيزي اسكاو زفصم بهوت كصنيح غايلو يتموت اسكتري اي مسيح ولا እግዚአብሔር نا እግዚአብሔር مسيح ወይም ደግሞ ወልደ እግዚአብሔር ካው ሰማያት ወሪዱ በድንግልና ተወሊዱ በድንግልና ተጸኒሱ በድንግልና ተወሊዱ እስካፍተሪኦ ንስኻ በህይወት ክጸንሕኻ بزي نفحق كان نملت كان نتطرطر كان غزي هاي تباخن كم تا تصحفت كم تا زلاتا دنجليل كصحف حلف فايلو نازي غير صراحه قروميو حمش تبيتي عمت اذا مصحف زين تصحف 350 عام عدمن يربو بدحريو 350 عامت تصبيو أريجو من قصاص أو زي يخللو درجة مسيحو لك كم تخان أو ألقات تطابقون نو سخاف سقو كي تفلت مئتات عمتات تصبيو እግዚአብሔር ዘይ ገብሮ ነገር አይናገርም ዝተናገሮ ነገር ደግሞ አይተርፍም እግዚአብሔር ዝበሎ አይቀርም እዚ ጉዳይ እዚ ሰዓቱ መስበጽሐ መልአኩ ተገሊጹ ክጸንሲኺ መስበላ ድንግል ማርያም ውን ከመይሉ ኢላ ነራ ንኽርክር ዘአክል ንምርዳእ ዘአክል ከመይሉ ምድርዶ እንተ ዘራ ኻላ ተብቆልያ ሰበይትስ በዘይ ሰብአይዶ ጸኒሳ ወሊዳ ትፈልጥያ ካበይ ምጽኻዮ ካበይ ከመይሉ ኮይኑ ከመይሉ ይኸውን ዝብል ሓሳብ አቅሪባ ነራ ሓቂ እዩ ኮይኑ ይፈልጥን ቅድሚ ኮይኑ ይፈልጥን ድሕሪኡ ውን ዝድገብ ነገር ኣይኮነን እዚ ካብ ተፈጥሮ ሕጊ ወፃኢ እዩ ካብ ተፈጥሮ ሕጊ ወፃኢ እዩ ግን እግዚአብሔር ይኹን ድሕር ኢሉ ዘይኸውን ነገር የለን ኮይኑ ጸኒሳ ምስ ወለደቶ ኣብ መበል 40 መዓልቱ ናብ ቤተ መቅደስ ሒዛቶ እንትትከይድ እቲ አረጋዊ ሽማግለ ስምዖን ኣቀዲሙ ቅድሚ 250 ዓመት ዝተጠራጠሮ ነገር እቲ ህፃን ኣሕق ፈደይ ማርያም ኮይኑ ናብ ቤተ መቅደስ እንተኣቱ አረጋዊ ስምዖን ከም በሐድሽ ተሐዲሱ ካብ ዝነበሮ አልጋ ተላዒሉ ትንቢት ተናጊሩ ናሆ ዝንቱ ህፃን ስዩም ለድቀቶም ወለተንስኦቶም ለብዙሃን እሙስተ እስራኤል እዚ ህፃን እዚ ንእስራኤላውያን ንውድቀቶም ይኹን ንልዕልናኦም ምኽንያት እዩ ዝኣመኑሉ ዝተንበርከኽሉ ቃሉ ዝሰምዑ كلعل يوم كدحن يوم بوز عنقفو أملاك يكونن أملاك ولد أملاك بردنجن الناس استولد سوي أملاك يكونن يلوم زت عنقفو دمو نود كتوم مخنيات كخونيو أيلو وكأنس كما هيل كم ميدا نزل له نتهز عن حقيفو نزل له بزح تاريخ كم استناجر تصحيف الله أو لقاس ونجل معرف حدا مالتي دوم مجرشو يأذي تسأرو لقبرك بسلام زيو بكما أززك وهو قيتاي اسمريا ينتي أدنوتك لا أستدالوك قدم كله أقدمك نهزب خادحنات كخوني لك ززقاج خايو نقر عيني بعيني رئ الله دحناتك تملكت الله إذن نايكا سبناي مخان عالمناي مدحن
سرحها زرعة عينتي كهالينا حياتيات نجر كيريا بس حزنا أي السنة بتني بسلام زيو بكما أزلسك بسلام السنة بتني يا أغلى النيو حموش تميت عمتها توزع على مدينة زي زبها لنا يصير كسر حيسرحكم حزقنا مجرى شابنا يكاشر النت بناي كافقد بعل خاصة وكين كامسيخا ناي كادحنت ندق سوا زقبر كايو ناي دحنت من قدي ريء الله تملكت الله بزحزي بزو صبو ذرا كل عيني حما كريء الله سلا زي يقبع يا أغلى الناس سنابتني بموتو سدني له اسكاو زصلي تقرمو ياو ناي مጨረሻን ሹ ተሰናቢቱ ማለት እዩ እና ናብዚ ዘአተናሉ እንግዲያት ድንግል ማርያም እንሆ ናይ እግዚአብሔር ባሪያ እየ ከም ዘበልካኒ ይኹነለይ እንትትብል ካብዚ ንሕና እንታይ ንመሃር ክኸውን ዘይኽእል እኮ ያ ማርያም ይኹነለይ ትብል ዘላ ኮይኑ ዘይፈልጥ ቅድሚኡ ንሕና እቲ ዝኸውን ነገር እውን ኣይኸውንን ንብል هل خنيات نخون تسمع معكم نبارو نا تبع الناس يلن تفاقركم نبارو تبع الناس ونا تحممنا يزحشنا تحت لكم تحت الناقيركم بسلام نبارو تبع الناس بتوخص يزحشنا بتقرنت يزحشنا ببأس يزحشنا تسمع من نجرس أي يسمع أي نسمع معا زعينه منفس أما وزحتنا زرق ناي دنگل مريم هيوت ግን كم يكون زمهرنا انه انا ناي እግዚአብሔር ባሪያ እየ ناي امت እግዚአብሔር ባሪያ እግዚአብሔር እየ እግዚአብሔር ዝበለኒ ይሰምዕ ይقبل እየ ከም ትዝበልካኒ ይኹነለይ انا ከምዚ ዓይነት ሓሳበይ ነበረን ክወልድ ክዝምድ ኣብዚ ዓለም ዘሎ ነገር ሓሳብ የበለይን ኮይኑ ግን እግዚአብሔር እንድሕር ፈቃድ ኮይኑ نزيابير السانو نجار يلن كم تزبل كان يخون الليلة إذا قال زي أستنجرت كم نازل خمسة لما عن تعلتها علت عسران شعتن مجابت عسران شعتن علت سنوات وعلان يرى ناي سنوات أقلقلوت أقلقلو من توسو ملأكو تقليسو كنت أنسي أخي كمالي يخون كنت أنسي أخي زيابير فقيدي ونزيابير السانو نجار يلن مسفلا وما نزيابير ما خميلي السانو نزيابير كل السانو نجار تخكل يلن هذا عالم زي أكابي مسيا نحن نبر العالم كابي مسيو تنري الله ناس ماي كابي مسيو كابزي زبها النجار يلن هذا ألو منهم كابزي يكونه كابزي منبر نام منبر أمسيو فتيرو نبرلو أنتو لنا تعلم طرحت يكون الناس بعلت ناس كاويد مسينا هنا هدام كاويد مسيو أتم سوا ناي سماي ملائكة قدوسان ملائكة كاويد مسيم እግዚአብሔር ካቤትም የምጻየም እግዚአብሔር ምጽዩ ናብ ገሃዳዊ ዓለም ናብ ህልው ዓለም ምጽዩ ስለዚህ እግዚአብሔር ዝሰአኖ ነገር የለን ምስተባህለት ወን እግዚአብሔር ዝሰአኖ ነገር የለት እምባር ከም ተዝበልካኒ ይኹነለይ አነ ናይ እግዚአብሔር ባሪያ እየ እግዚአብሔር ዝበለኒ ኸውንየ እግዚአብሔር ዘአዘዘኒ ክገብር እየ እንሆ እግዚአብሔር በአየቢሉ ዓለም ድሕነት ከበስር እንድሕዳ ፈቃደኛ ኮይኑ አነ ውን ፈቃደኛ እየ ኢላ ዝጉዳይ ዘይተቀቢላቶ ማለት እዩ ولدي مخر ولدنا هنسمع قدني مخر حواتنا هنسمع قدني قال مسحفته هنقبل قدني انبيز بهالحماق منفس ناوانا هصقع ناوانا قرب يولد او تنويت إساياس معرف حدا نسو يزول لأما هو تولو بركة مدر تبلو الشيء انتهي لكم مدر انها اللهم يجميروا بركة مدري تبلعوا بركة او نعل بركة صقا ونعل صقا كبري او نعل خبري يوسخ لكم انبي تبلون تخوينكم كن سيف يتبلعكم انبي تبلون هلخنياتات تخوينكم كن سيف يكتبلعكم يا
እግዚአብሔር ካብ ሰይፈማዓቱ ይሰውረና እምቢ ካመባል ህልኸኛ ካምዃንውን እግዚአብሔር ይድሕነና በእውነት እምቢ ዝበሃል ነገር አይኾንን ዝበሃል ነገር ምኽራው ካዘይ ምስማዕ ነገራት አንጸላልዮም እናሃለው ዘይምርዳ እና ተረዳኻየውን በህልኸኝነት በእምቢተኝነት መጽናዕ ናይ ሰይጣን ተላእኽ ምዃን እዩ ናይ ሰይጣን ባርያ ምዃን እዩ ርጉም ዲያብሎስ after ናይ መጀመሪያ ዕለተ ሰንበት ተፈጥሮ መስተጀመረ ኩነታት ሪኡ አነ ፈጣሪ እየ ኢሉ ሓሲቡ ኣይኮንካን ኢሎም መሓዙቱ እነ ቅዱስ ገብርኤል እነ ቅዱስ ሚካኤል ኣይኮንካን ንስኻ ከማና ፍጡር ኢኻ ኮታስ ከማና አንተ ተመስግን ከማና አንተ ትዝምር ንፈጣሪና ሓቢርና አንተ ነመስግን ኢሎም የለም እንተ ኸይልኩም ንኣይውን ሓዊስኩም መስግኑ እንበር እዱ አነ እምዛቲ ስብሃት ካብዝ መስጋና እዚኣዘ ነፃ እየ ከመስግን አይደለም ክብረይ ንበኻን ኻሊ ኣሕሊፈ ይህብን ኢሉ ፈጣሪ ዘይኮነስ ግን ፈጣሪ እየ ኢሉ በባዕሉ ፈጣሪ ምዃን ተመንዩ ፈጣሪ ክኸውን ደልዩ ግደፍ ተባሂሉ ክሰምዕ አይደለም ድሓር ውድቀት መፅዩ ፍጡር ምዃኑ ዝገልጹ ነገራት ብዙሓት ምልክታት ተዋሂቦምዎ ኣይተቐበሎም ካፍቲ ናይ ክብሪ ዝፋን ሳጥናኤል ማለት ስልጡን አሃዜ መንጦላይት ቅሩበ እግዚአብሔር ናብ እግዚአብሔር ዝቀረበ ናይ ስሉስ ቅዱስ መጋረጃ መንጦላይት ዝቀልዕ ዝኣቱ ዝወፅእ ብጣዕሚ ካፍቶም ፍጡራን ብምልኦም ናብ እግዚአብሔር ዝቀረበ ሰይጣን ሳጥናኤል እዩ ነይሩ ግን ህልኸኛ ብምዃኑ ባዕሉ ፍጡር ኣይኮንካን እናተባሃለውንስ ፍጡር ኢኻ ፈጣሪ ኣይኮንካን ተጋጊኻ ኢኻ እናበልዎ መሓዙቱ ኣይተጋገኹን ስእልኩም ዳ ኣመስግኑኒ ሕልፍ ሓሊፉስ መጨረሻ ናይ እግዚአብሔር ቁጣዓ ኣብ ልዕሊኡ ነዲዱ ካብ ላዕለዋይ ዓለመ መላእክት ናብ ዓለመ በርባሮስ ናብ ትሕቲ መሬት ተወርዊሩ እናጸደፈና እናተደርቤስ ጎየ እግዚእ ምስለ አርያሙ ጎይታ ዝፋኑ ጠቕሊሉ ይጎየሎ ይብል ነይሩ ንስዩን ታሕቲ ዝወርድ ዘሎ ግን ትሰማይ ዝሃድመሎ ይመስሎ ነይሩ አሎ እንዳ ሓደ ጊዜ መኪና ዲናው ገላ እንትንከውንስ መኪና ሕዛትና ሸው ኢላ እንትትከይድስ እቲ ንሪኦ ብመስኮት ገለ ንሪኦ ዛፍን ገለን እቲ እምባ ገለ ባዕሉ ዝንቀሳቐስ ዝጎይ ይመስለና ሓቀይ ከምኡ ይመስልዎ ዲያብሎስ ንሱ ይጸድፍ ዘሎ ግን ታይሊ ምቃሕ ጎየ እግዚእ ምስለ አርያሙ ጎይታ ሰማይ ጠቕሊሉ ይሃድመሎ የሸንፈለኹ ይብል ካብ ትዕቢቱ ስለ ዘይወፀ ካብ ህልኸኝነቱ ስለ ዘይወፀ ዓድና ኣብ መብዛሕትና እውን ዝረአ እዩ እናሞትና ሰይንመውትን በቃ እናሃለቕና ሰይና ኣለና ንብል ሓውና እንትመውት ሓፍትና እንትትመውት ከባቢና እንትበላሽ እኮ ንሕና እኮ ኢና ንበላሹ ዘለና ዝነገር እዚ ሞኪርናዮ ሓሲብና ኣሎ ኩነታት ተገለባቢጥ ኣሎ ቀይር ኢልካ እኮ ርእሲ ቀይርካ እኮ እዩ ቃልሲ እውን ተዝኸውን እኮ ርእሲ ቀይርካ እዩ ኩነታት ቀይርካ እዩ እምበር ብዘለኻዮ ብዙሞት ካሎ ይኮንካን ትጓዓዝ ገባራት ወለድና እንትሓርሱ መሬት እንትሓርሱ እኮ ብሓደ ገጽ ኣይኮነን ዝሓርሱ ርእሲ እናቀየሩ ኣብ ናይ መጀመርያ ሓርሶም ትርኣስ ኣለዎ በዚ እንተጀሚሮም ኣብቲ ቃልኣይ ደሞ ርእሲ ቀይሮም እዮም ዝሓርሱ ንሕና ግን ብዙሞትና ኣሉና ሞትና ንነብር ዕድመ ልክዕና ወለድና ብኡ ሓሊፎምስ ንሕና እውን ብጦርነትን ብህልኸኝነትን ብዘይረብሕ ነገርን ሕዚ ንሱ ኣይዋፅእ ንሪኦ ኣለና ትዝሕሸና ቁፅሪ ሓደ ንሕና ናይ እግዚኣብሔር መገልገልቲ ኢና ናይ እግዚኣብሔር ባሮት ኢና እግዚኣብሔር ዝበለና እዩ ዝሕሸና መጽሐፍ ቅዱሳዊ ቃሉ አምላካዊ ቃል በሰላም ክንነብር በፍቅር ክንነብር
كنتحاجاجز كنردادا كنكبابر بسرعة بهدغ النبر يزيد الزنا هذه نحرز الزنا خوينا نانتا كنولا لنا هو أنا نيزي هرباري أيه كم تو قدس قالوا زنقران نزلوا كم أخون فقادن يأيه فقادن يأيه لنا نافتنا فقاد أملاخنا كان أتو زقبا نزيون ممهرنا أدي مريم بعلا ممهريا كخون زي الكوينو زي فلت خوونين تتبهل الشي يخون اللي كم تزول كان يخون اللي انت تبل نحنا نززون نحنا نسمع نقرانكو كخون المبر كخون زي خلا يكون سلازي زمن فسزي زي قدس النازي زي نايزيابير باريا خوين كان اي منبر نايزيابير تجزأ خوين كان اي منبر منفس او كلاتنا كسرص كنبر كخيل الله مسرتو زعل زيا فليت علتها كم تتبهلا عن تو تساعت قدسانم كافتم تساعت قدسان حدا او نافسي استتصنس العلت زخلو تاريخ كسرح زخلو عالم نعيقو عدنا خمس يحا زاكل دورها مال زاكل قدام نخمسرت مجمريا نسو تمسرت له معالتي تصنس له معالتي نسو توسخي افتناي كريستوس بعال توسخي كوينو زاتوي زبع زعله زيقن حدا ناي مجمريات انت فطرتي عالم زتفطرت مغابيت 19 تانية قصري او زي تجمرلو سماين مدرنا او زي نبرلو من زبحال فطارن بر فطور او زي نبرلو غزي እግዚአብሔር ስሙ ዝቅድስ ክብሩ ዝወርስ መኻፈልት ርሱ ዝኾነ ሰብ ክፈጥር ስለዝደለየ ቅድመ ሰብ መፍጣሩ ግን ንሰብ ዘድል ነገር ንሰብ ዝኸውን ነገር ብምሉ ኣቀዲሙ ክፈጥር ስለዝነበሮ ኣብ ዛዕለ እዚኣ ሸሞንተ ፍጥረታት ተፈጢሮም ሰማይን ምድርን መላእክትን ብርሃን ጸልማት መሬት ነፋስ ሓዊ መጨረሻውን ብርሃን እዚኣቶም ሸሞንተ ፍጥረታት ኣብ ዛዕለ እዚኦም ተፈጢሮም ዕለት 29 ስለዚ መጋቢት 29 ናይ ፍጥረት መጀመርያ ዕለት እውን እዩ ጥንተ ፍጥረት ይባሃል ጥንተ ፍጥረት ቀድሚ ዝኾነ ነገር የነበረን ካብ ፈጣሪ ወፃኢ ካሊእ ፍጡር የነበረን ኣብ ዛዕለ እዚኣ ግን እግዚአብሔር ክብሩ ንኽገልጽ ክብሩ ገለጽቲ ዝኾኑ ነገራት ፈጢሩ ብድሕሪኡ ሓደ ተባሂሉ ሓደ ቁጥር ሓደ ዝበሃል ቁጥር እውን ለማዓንቲ ዝተጀመረ እዩ ምናልባት ብቀመረ ባህር ሐሳብ ሓደ ተይኮነስ 29 እንዲሁ ትብሉ ትኽእሉ ኢኹም ትቁፅሪ ድሓር ዝመፀ እዩ እቲ ፍጥረት ግን ሓደ ተባሂሉ ዝተጀመረሉ ናይ ፍጥረት መጀመርያ ዕለት እዩ ዝዕለሲ ሓደ እሺ ክውድ የዳሃል እንተ ኣውያውን መጋቢት 29 ጥንተ ትንሳኤ ክርስቶስ ካብ ሙታን ተፈልዩ ዝተለዓለሉ ዕለት እውን እዩ ከምቲ ዝበልናዮ ብቀመረ ባህር ሓሳብ ሓደ ግዜ ኣብ ሰንበት ይውዕል ሓደ ግዜ ኣብ ሰኒ ሓደ ካሊእ እናውዓለ እምበር ታዕለት 29 መጀመርያ ክርስቶስ ሞይቱ ዝተሰአለ ዕለት እያ ስለዚ በኩረ በዓላት እያ እዛ በዓል እዚኣ ዓለም ዝተፈጠረላ ክርስቶስ ዝተጸነሰላ ክርስቶስ ሞይቱ ዝተሰአላ እንደገና መበል ራብዓይ ዓለም ዝሓልፈላውን ዛዕለ እዚኣ እያ ምጽአተ ዓለም ዝበሃል ናይ መጨረሻ ሕልፈተ ዓለም ዓለም ኣፍታ ተፈጠረትላ መዓልቲ እያ ትሓልፍ
أبينا أمة مرات أبينا زمن مخانوكا بقلص أنت زي فلتنا تاناي مجرشانا حلفة عالم تكناونا الله معلت جنز على الزياء سلازي بكرة بقالات تباهلات فلت ببيت كريستيان قام بكرة بقالات ناي بعالات بخري ناي مجمر عوي بعال مالتي زين كلهم تنقايت اللدات خلا نخبرهم مسارتهم زبعال زي مسارتهم زبعال زي نهال وجن كم كبرو كم متن عويته يخبر دو نخبرو دلنا بدن بنستوصل نذكره دينا يا كم كنتاتو كم تفلطون كم تسمعوني وزر حدا خبر زقبرو بعال جن زبعال زي ما زي دما نزبعال زي نمخبر مخنيات زخنتون حنتي دنجل مريم كافتم 33 ناي دنجل مريم بعالات مريم زبهلون حدا فطاري اصنستلو معلتي العلس زي سلازي زي مخنيات غيرنا اينا كمزي تاخاخينا بستوسنا ملكعو تماهيرنا نخبر زلنا ازي كنخبر كمزي قالو نسمع زفقدلنا املاخنا سمون زلالمو استبارخه استخبره استقدس يخونلنا